وبا یا کہ پورے تاریخات کا تو آہنی طریقہ میں بودتا ویکسینیشن بودتا اور پتہ نہیں علاج دوائی درمان درد کا تو ہمیں بابتا اگر چارک بھی یہ کورونات کا کورونا والا ہوں مزنے جوہد دی بودتا دنیا دیما شدی ملکانی ڈاکٹر اسپیشلسٹ استگان کہ یہ والا کار کو تھا وہ چیزیں دیما اور تو اسی سرا علمیہ کہ میں دستہ جگہ چی بودتو کا انسان دستہ وہ تے گرو دے بودتو کا تو ویکسینیشن یا کس میں گرو دے کہ گرو دے مردوں کا دے میں معاملہ قدرت گمہاں یا اللہ گمہاں کہ چے کم تو یہ بابتہ مردوں فکر کرنے گی کہ بعدیں کرونا ڈاکٹر صاحب انچو کہ ویکسینیشن والا گپ بھی انچو کہ ماگو کہ چوکانی ویکسینیشن بھی مزے مردمانی بھی اور یہ کرونا والا چارک بھی یہ ایک وقت 40 سالہ چے برز عمرے کو تے پدا انو مطلب 30 سالہ چے پدا بعض جگہ میں سہند اللہ تے جگہ 19 سالہ شروع کو تھا تو یہ واسطہ کچھ تھی کہ ویکسین کم میں کہ یک مزہ عمرے مردوں بچیں باباؤں پدا جہل طرح بھی ہاں یا چی معاملات یہ معاملہ اسے دو وجہ یک کے تو ہمیشہ کے تعداد گما کم ویکسینیشن دومی گپیشن کے ریسرچ کے بیوتا ہمیں یعنی پاپولیشن کے سیمپل مسائز گشن میں پیرین 40 سالہ برزانی ریسرچ بھی تا زیادہ گما کے ریکارڈنگ کی چاہے WHO ریسرچ کو تھا یا میں فائزر ہیں یورپ امریکہ نے ریسرچ ہے کہ پاپولیشن 40+ میکسیمم تو باقی پریگننسی کیرکے پریگننٹ ہیں یا 40 سالہ کم میں یا ایک گنڈو ایشانہ کے تعداد بعض کم میں تو ہمیں کم تعداد وجہ رزلٹ تی ریلائبل کم میں ہمیں خاطریشن دنے ما شور نم کہ شئی سائیڈ افیکٹ است نہیں سیریس سائیڈ افیکٹ است نہیں تو ہمیں خاطریشن داشتگت کہ فی الحال شما 40 سالہ جالے مجنت ہمیں خاطر میں ادام 60 سالہ برز پہلا شروع بھی تو نیم کیس آہستہ آہستہ کمیں ریسرچ تعداد ہمیں سیمپل سائز زیاد بھی اتنے گئن آئے رندہ کی اس طرح گوشگان کہ نو چلو اس سیف ان پریگننسی ہم تا تکنے تو میں دا انفارچونیٹلی ٹوٹل دنی دی موقشن 64 لاکھ پونچہ پاکستان شاید ویکسینیٹ پیتا ہے 64 لاکھ 26 کروڑ چکے گوشے اوورال آبادی انچنین 23 کروڑ ڈاکومنٹڈ ان بیرال شندیشن بعض زیادہ ہیں تو آیا تھا 64 لاکھ چینے تو ویکسینیشن رفتار میں بعض آہستہ ہیں تو یہ خاطرہ میں ایون انفارچونیٹلی میں پیرامیڈکس وشا یا فرنٹ لائن ورکر دن آیا تام بعضیں دنی نجتا ہمیں پرابلمز و وسوسہ وشنی وجاش نو امکہ کہ بھائی عام پبلک آپ کو تنتش پدا تو کچھ اگر کہ بھائی پدا شمارا ذرہ پا گرگی بھی نو ویکسین امکہ تعدادا است کی مخلوق نہ جن اگین تکیست آفر دے گائے نا چونکہ ڈیمانڈ شے بڑی گڑا شے ناپید بیت تو نو کیستے ویکسین عام مردم نرم گوشگان یا جنت منت سماجتم کھنگان تو یک وجہ تو ایشی چونام دوسرے کھے پہ کیس چائنا آیا WHO امداد کافی لاکھانی تعداد آپ کیس دیم داتگان تو ہمیں دو مدنی وجہ کیست اکتن دیشہ وجہش کیست نیم گوشگان کی عمر نارم جنت تشمار جی شرف دارہ مجلس بوگیں ویکسینیشن والا کرونا والا تو لازم پاکستان اور ملک تو کاوڑیں ویکسینیشن کم بھی اس بلے ٹائم مطابق رہو گا 40-60 بتا پتا 40 سالہ پتا 30 سالہ ہمیں 19 سالہ بلیشن کے مردم بارے ہر جگہ کے وسو واق ہوتے تو ہر جگہ کے بوگاں اسپتالہ ویکسینیشن والا یا ہمارے ادارہ ہم بوگاں تو بعدیں مردم موقع سر پائے جس پہ کہاں ویکسینیشن بھی جاؤں اگر چیزی بوگی بیت بلیشن اگر ویکسینیشن کھانے ماں کھانے پتہ بھی طرح ہم کوہت درنے کہ ماں میں نے اسپتالہ یا منی آفیسہ مردم اتکم ویکسینیشن ہم بلے جنگا نشتا ہوں اور تجاہری کو نو ہمیں آترا ہمیں کوت وارن دل تو کم ابھی مردم بعد ویکسینیشن برو ناظران چونکہ تو گپائے تھے مائکرو بایولوجی تو کا وائرس ہے والا گپ جگ شمیں ڈپارٹمنٹ ہیں کو وائرس آ ٹچنگ ہوں بلے میں شرفدار ہیں اشکنوک زانک لوٹاں کہ شمیں ڈپارٹمنٹ مائکرو بایولوجی اور کیسو آپ کیا کیستے ہیں بلوچستان یونیورسٹی انڈرا اب اچھے وڑے ایکٹیویٹیز ہیں شمیں سبجیکٹ دیکھے کوان موضوع سے ڈسکس کا یا شمیں فیکلٹی تو یہ بابتہ میں شرفدارہ سر پہ دے جی سر بالکل سر مائکرو بایولوجی چونکہ اسٹڈی ہیں ڈفرینٹ مائکرو آرگنزم ہے مائکروبز ہے یہ تو کا بیکٹیریا وائرسز پنجائی پروٹوزون ڈفرینٹ اما مائکروبز استا آنی فائدہ بھی استا آئین نقصانات بھی استا چونکہ ڈیلی زندگی ارچ شعبہ ہاں آنی رول استے ہیں فوڈ پروڈکشن آچے سٹارٹ بکاں فوڈ اسپوائلیج اور التا چے علاوہ میڈیکل آچے تو ار جگہ آئی گی رول استے ہیں
तो इवन के एक ट्रीटमेंट या चे स्टार्ट करने का चे सारी ये प्रॉपर डायग्नोसिस जरूरी है. जब प्रॉपर डायग्नोसिस न भी तो प्रॉपर ट्रीटमेंट बुतो ना का तो उदा भी माइक्रोबायोलॉजी बनाए रोल है. जब माइक्रोब्स डायग्नोस भी तब अमागी केलापा हम प्रॉपर जो उसने ट्रीटमेंट स्टार्ट करते हैं. और माइक्रोबायोलॉजी चूंकि मंगूशी बल्कि ने बाकी डिपार्टमेंट चे खैर अर्च डिपार्टमेंट वती स्कोप असता बल्कि चूंकि इशगी गो दुरसे माइक्रोब्स आस्ते इशगी गो इन टच तो इशगी वैल्यू बाकी अंचे अंगा गिश्ते रही चे के अनुई के ये कोरोना वायरस से पूरी दुनिया हा या चुक परेशान होता तो आ भी एक माइक्रोबायोलॉजी एक हिस्सा है. और जो वैक्सीन प्रोडक्शन जो असता आ भी माइक्रोबायोलॉजिस्ट का ना क्या या डिफरेंट पैजा ग्वाजीना और वैक्सीन जो असते बनाइना और मखलूकारा प्रोवाइड करना. तो केसवाब एश में इदारे से आई का आ केसवाब कार चीज जिम्मेवारी केसवाब सर जो असते एक फैकल्टी है फैकल्टी तो का बाकी लस्ते डिपार्टमेंट असते जैसे कि फूड न्यूट्रिशन है फिजियोलॉजी है और माइक्रोबायोलॉजी है और उधर वैक्सीन बना गए एनिमल्स डिजीज एंड इन्फेक्शियस डिजीज के अलावा जो कि बलूचिस्तान गवर्नमेंट प्रोवाइड करना गा हती इसके अलावा उधर एमफिल और पीएचडी पैदा हुआ गए बाज़ एमफिल और पीएचडी प्रोग्राम उधर चला गा. हाँ जी शरफ दर चूँकि मजलिस बुगा नाजरा माइक्रोबायोलॉजी सब्जेक्ट वाला के आई तो वाम मामला डिस्कस बाउन केसवाब के भी इदो बलूचिस्तान यूनिवर्सिटी अंडर हाँ वही कंट्रोल हाँ तो यहाँ वाला वैक्सीनेशन हम बुआ गए और मुख्तलिफ सैंपल दे माँ गा वहाँ इलाज बुआ गए साइंस से हमें तरक्या और मर्दम बेमान नहीं पर के मरची अगर मर्दों ज़िंदगी तो का हर नौ की चीज़ें इस्तेमाल करें तो आज साइंसी दरियाफ्त या साइंसी प्रोडक्शन तो कुछ तो कने खुराक वर्दन वराक भी पोशाक भी या ट्रेवलिंग वास्ते ट्रांसपोर्ट भी या ईद के दुआएं मामला भी या मोबाइल भी और लैपटॉप भी तो इधरों साइंसी इजादात या साइंसी तख्लीक साजिश था तो आहनी हाथरा माई वैक्सीनेशन पर्चा के मार मखने आइए देख माने भी दिन चाहिए किसी पुछता देखे बारे चे माना आस्ते हैं कि इंसानी ज़िंदगी कम भी और चौक पैदा न भी उनके के बाज़ वहम वसवसाते वही गप्पा पर्चा न मानने के भी दुनिया तो का नादुराई कोविड-19 हंसते वह ये मर्दम कुछ तक और पूरी दुनिया तो का मुआशी सिस्टम और समाजी सिस्टम एजुकेशन द्रो डिस्टर्ब होता तो इसे माँ हकीकत हम माने का कोशिश भी करें और वैक्सीनेशन ने मगा बुरू है ताकि माँ वो तरह नादुराइयाँ बेरखी नहीं. जी डॉक्टर अंशु अहम तरीन मौजू में वैक्सीनेशन वाला है तो वैक्सीनेशन है कि लगते हैं वाला तो कब्जे के सौरों के क्रैम्प के नाम बो देखिए बात से नादुराई बुतगा तो चीफ से दुनिया तो का इशे बुआ वैक्सीनेशन बुआ या इलाज बुआ टोटली ख़त्म बुतगा बाज़ मुल्क का अंगा चूँकि पाकिस्तान पोलियो हंसते हैं भले रेशो कम में तो ये मामला चाहिए कि वैक्सीनेशन आवड़ा कामयाब न हुई लत्ते मुल्क कामयाब न भी ये बुनियादी सबब चाहिए तो क्या लगता है बुनियादी मतलब उम्मीद है ना कि माँ चीज़ें कबूल न करें कबूल न करें ना मैं टीबी तबे देख तुबरकुलोसिस ये शुम के अस्त यूरोपीय यूनियन अमेरिका तकरीबन नापैदन वैक्सीनेशन न जानेगा क्या हम समझते हैं नेस्ते तो वैक्सीनेशन मेगा बीसीजी वैक्सीनेशन दने अंगास्ते तो हमें और पोलियो हमें सिलसिले दुनिया ख़त्म है नहीं तो सफ़ा ज़ाहिर है कि भाई चाहिए नो गो एरियाज बादे अव्वा सवा देम पदेम तरह कुछ मनते चुका भी मिनी चुके मन न जाना तो ठीक हो तो करें तो आज फैमिली प्लानिंग है इससे या साजिश है या कुंडिया इदा या हकीकत मस्त हकीकत दे में कहे उसामा बिन लादेन आप के हमें पोलियो वैक्सीनेशन तहत डीएनए या जीन जर बड़े टारगेट इसको था ये क्या बात भले एक सैंपल ही बुता एक आई टारगेट करने का खतरा होता चुको तो जी मतलब आए ट्रेस करने का खतरा ट्रेस करने भले ये एक कार्रवाई होती मकसद है कि दुरान कार्रवाई बढ़ो तो बस हमेशा ना तो बड़ा गाशी के उती मुफादे खातर इस्तेमाल करना गए नु मातु मोता जो मातु एक वैक्सीन है केस मारा नेस्त मैं जिन तो भाई नु के मोताज है तो मालिक मर्जी और डोलकंत जी तो अमे खौफाश नीनम अमे गुशा घंट के 2 साल वाला गप है ना कि भाई ये शे मातो को भाई अमेरिका में मुकम्मल वैक्सीनेटेड है शी ना आया ओरिजिनल वैक्सीन अंते मारा केस न मुसलमान ना और मैं मुल्क वाला नर कम ने 2 नंबर वाला दाता गंते कि मुसलमान में मेरा तो ये बात में मुसलमान आवत बेजारंत अशंत के चे मकसद से मुफ्ती आलिम ईशानी रोल हमें दा कहते कि दुनिया दिमा शुता आनी इल्म दिमा बुरता आ साइंस हम मानने का तैयार हैं आ वती इलाज हम डॉक्टर ने कर रहे हो तो ये मामला था आ पर्चा वाज नसीहत तो दे तबलीग न करना ये क्यों जरूरी है नाराज म पे गपेशे अमा गपे न नीचो के मां एक तो गुशम भाई खुल इत्याद पर्ची न करन
چاہے بلوچستان تا یا اوورال پاکستان تا کہ میں سیاسی پارٹی انت کل سرپد انت باید نے یک بند یک کتی یک جد و جہدہ کنن نہ کرنے کا مطلب ہے کہ ہر کسی مفادات جتا ہے ہر کسی کچھ یہ کہ میں یک بیتا منی اما ویلیو رو گارا بھی نو انچو کیست مان سمجھا میش کہ مذہبی سکالرز انت یا میں دیات لیڈر حضرات انت آگئی اڑین ایجوکیٹڈ نو حقیقت پسندانے ہیں گپا جننت ولن آنی کہ اما فالوئنگ ان کے رولز اند آپ پدا فالو نہ بنت تو لیکن طریقہ کار ہمیش ہیں. جی شرف درہ کہ سیاسی لیڈر راشون ہستن کیا قومانی دین روی قومانی حقانی گپا جنن تو لازم انسان زندگی ہم یا اہم نعمت جو قدرت نمگا تو آئی حفاظت بھی پرچہ کہ تی فالوار تی قوم کے آباد بھی یا زندگی بھی تو آگے سیاستوں بھی وہ دیکھے معاملات پہ اگر مذہبی اسکالر ہستان کہ آہنی فالور ہستان تو لازم آہنی ہم استو نیست میں فالور ہوں تو آہنی خیالداری بھی چونکہ ڈاکٹر گوشگا کے بعد آوتی ہم کردہ اویرنیس و سرپدی واسطہ بیکنا سیاسی لیڈر ہوا یا مذہبی پیشوا و ملا و حالم بھی ہوا تاکہ پچھے آہنی گپا گشتر گوشدارک بھی آہنی گپ قبول کنک بھی اور چاہ بنسبت ہے کہ ڈاکٹری آچے. ناظرہ میں وڑا تو وقت انچے کوچی گیا تربات پتا اروں کو آپسرا نشتے گئے عام جنینہ کو نزدیکی و دیاتی ہستے تو چیز سرپت بے کہ یہ ایجوکیشن کمی ہے اویرنس کمی ہے چھ وڑیں کاروائی بھی یا چھ وڑیں پروگرام بھی تاکہ کورونا ویکسینیشن میں بھی زندگی دیکھے بنکی علاج بھی بام کہ مردم کنگا تیار نہ مات پہ اسپتالاں روگا تیار نہ ویکسینیشن نہ من نہ اوورحال تو یہ معاملہ تو چیفیں کارگامی سرکاری نمگا. جی سر پبلک جو اویئرنیس ہستے ہیں آج ضروری ہیں جب تک پبلک کی کرن نالج نہ بیتے ہیں ایس او پی فالو نہ کرتے یا نمن نیچے کی کرن نالج نہیں استے تو ڈفرینٹ ٹریننگ منگوشیں گورنمنٹ طرفا چے بے بنتے ہیں اور اسکول انتے ورکشاپ بے بنتے ہیں تاکہ ادا گنڈوانا اویئرنیس دیکھ بھی اشیا کے علاوہ جو اس نے یونیورسٹیز ہیں تو کا ڈفرینٹ پروگرام بے بنتے ہیں تاکہ مردوں میں تو کا یہ نالج بھی بیتے ہیں کہ صوفی فالو کریں گیا یا پھر دیکھیں اچھے جو ویکسینیشن کریں گیا تو امداد سے بچا کہ پولیو پوری دنیا تو کا ختم ہے بل بدقسمت یہ تک کہ انگا بلوچستان تو کا لسٹنگ کیسز رپورٹڈ آگی مستریں وجہ یہ کہ لتے مردم انگا یہ منگا تیار نہیں کہ یہ جو واسطے میں پروٹیکشن واسطہ یوز ہو گئے بلکہ آئی چیزیں سوچا کہ یہ میں نسل کشی واسطہ استعمال کرنا گا ہتے کہ میں وتی چوکا ماں بلکہ میں چوکا نہیں صحت ادا چے خراب بیتے تو یہ مردمانی لاحلمی نالج انسان تو کا جو استے یہ تو کا علم پیدا کرتے نالج مردمانی تو کا ذان پیدا کرتے تو مردمانی تو کا نالج یہ وڑیا چے پیدا بھی جب ڈفرینٹ پروگرام بے بنتے ہیں جیسا کہ انوی پروگرام انو ایکنک بوتا تو مردم جب ایشان چی چارنتے ہیں مردم تو کا یہ اویئرنیس کہتے ہیں کہ واقعی کورونا وائرس ایگزسٹ کرتے ہیں اور اگی یہ صفی پالو کنی گیا اور ویکسینیشن چی کیا ضروری ہے تاکہ انو تک دنیا تو کا 2 to 3 ملین مردم ویکسین آہانا جو استے ہیں ڈیفرنٹ بیماریاں چی بچائے نہ گانتے تو یہ وڑی پروگرام آچے مردمانی تو کا نالج کہتی جی باز جوان. جی شرف درہ ہمیں وڑا ویکسینیشن نہ کرنے کے بعض وجوہات ہستا ناوانندگی اور سرپدی نبوہ دیاتو کوچگا نندہ بلے شہرائن تو کا چونکہ ڈاکٹر شو وانندے مردم ہم جائلیں بعض والا کے چیزیں نمننا یک کی وہ اشیں کہ مردم سرپدنا بعض اشیں کہ اللہ تعالیٰ نے وتی فکر وتی سوچ ہے کہ ہر چیزیں منگا تیار نہ اور دومی ہمیشہ کہ میں معاشرے تو کا نگیٹیوٹی ہمیشہ زیادہ ہے کہ ماں پوزیٹیو چیزیں جو نہ سوچیں ماں ہر چیزیں دے غلط ہیں اور ادے معنی دیں ویکسینیشن اگاں تو کار چو حوالہ بیچارے اسپتالہ پرائیویٹ سے حساب تو بیکنے تو منی اللہ ڈاکٹر ہوئے گا پتہ پاک کا کہ مزنے ارچے یا مزنے فیسی بھلے ودے کہ مفتی بھی یا انٹرنیشنل ڈونر یا انٹرنیشنل ادارہ نمگا واتی ذرہ پنڈا یا خرچہ برداشت کرنا نوکیا میں لوگاں دفعہ کہاں اسپتالہ ماں روگا تیار نہیں کہ بھی ویکسینیشن شرنے و یہ ردیں اثرات ہستا تو بعدیں ڈاکٹر صاحب چونکہ میں معاشرے تو کا نگیٹیوٹی سخت زیادہ مار چیزا یک کئی مانگ کرنے کی اشی بنیاد اشی لتے وجوہات ہیں تو یہ معاشرتی حوالہ ہوں نگیٹیوٹی اگر ریاستی حوالہ بیچارے ہنستے ہیں پچھے اڑ جا گیا آوڑیں پوزیٹیو ماحول نہیں ہستے ہر چیزیں نگیٹیو ہستے ہیں سوچ تو کہاں نگیٹیو ہستے ہیں یہ ورحال مردمانی ہوں لتے ہیں والا قصور نہیں مکہ آلات ماحول سلام تو جواب چیزیں ہوشے. جی بالکل ہمیں بڑے منگوشا یک روچہ معاشرہ کے است جوڑنا بھی تو نہیں میرا 70 سال لگ گیا کہ ار میں آؤٹ پٹ کہ ماں تی آلات ہم روزنامہ گندگاں 70 سال لگ گیا تھا
تو انچو کے استے میں سرکاری اسکول حالہ گند کے استے تیار نہیں داخل کھنا کا علاج وقت گند گئے کہ میں جند منسٹر مزنی نند پرائم منسٹر یا ٹوئے بلائن کے افورڈیبل مرد مند آتی ہے میں جندوتی ملک علاج نہ کھنے تو یہ انہیں پیغام کیس لگاتار میں کھومار نسلار مل لیتا تم بھروسہ نہ کھنن تھا بعضیں تو انچو ایون انڈیا تک اسے کہ بعضیں مزن ذر والا مردمان ملک یلا داتا اشتشتا گند تو ادام ہمیں سچویشن تو لیک آف ہمیں ٹرسٹ گشے یہ بات زیادہ ہیں تو نو بعضیں چو کہ سرکار اگو بھائی شما ایس او پی سے عمل کریں ماں ارکسے کے روزگار ہیں ارکسے فائنینشیل ایشو ماں آنی لوگ راشن سرا کریں انفارچونیٹلی نبی تیڑو کہ نبی تو با دیمار کسی کے روزگار ہیں لاپلوٹی تو آولا مجبور ہیں عمل نہ کندہ میں تیچیا انچو ایون ہے کہ پبلک ٹرانسپورٹ ہیں اسکول کی پچ کو تنت اسکول گوشی ایس او پیز ہیں یک کرسی بل دومی کرسیا اما کل کیس بچک اسکول گیٹ دے میں یک جاگہ انت سوزکی کل یک جاگہ زوارن بس کل یک جاگہ زوارن مطلب یک مردم چی پیغام دے گا لوٹی مردم نا تو یہ خاطرہ اوورال بس انچو لگی کہ جسٹ انٹرنیشنل دباؤ ان چکا میں آیار مارا شاندہگی کہ ماں لاک ڈاؤن کھنا گام ماں یوڑے امپلیمنٹیشن کھنا گام انفارچونیٹلی اگر راست گوشک ضروری ہے نا راست کے گوشہ شروع خطرہ بعض زحمت یا مزامت سامنا ہے نا تو راست گوشک ہمیشہ کہ ماں جند کل سنسیر نم ماں جسٹ فوٹو سیشن گوشہ یا ہوتی ضرورت مطابق ہے نظر یہ ضرورت ہے تو ماں ماشیان چلائیں تو مارا کھل نہ روتی رول ادا کنگین نہ تھا بس ہمیں بڑا تقریباً کروڑے اگر فل کروڑ ٹچ نہ کتا ہے کروڑے نزدیک مردم کارونا کشتا دنے چھل لگیں سر تو یہی شخص جو بعضیں گوشن 2 سال رندہ میرے بابا اگر تر نہ کرنے ویکسین 2 سال پیش ہے میرے جی شرف داری مشکلوں کچھ آروں کا کرونا یا ویکسینیشن والا گبو گئے تو یہ والا بارے ماں راستی ابھی بنے اور راستی زندگی تو کر راستی منو کا کامیاب ہوئی سوگ مند بھی وہ نادرائیے یہ راستی مردوں کو شکائیں یہ راستی ویکسینیشن مدافعتی نظام مضبوط کا ایک راستی تو یہ درائیں راستی منگا ماں ذہن تو تیار بھی ورنہ ہر چیز پر جاہلی ضرورت بھی جوان ہے ناظر چونکہ وائرس سے گب جاؤ اس میں سبجیکٹ ہیں مائکرو بایولوجی وائرس چونکہ عام زندگی تو کام یا کہ وہ کرونا وائرس ہے یا کہ جنرل عام وائرس واسطہ مطلب چونے بنیادی چیزاں کہ میں شرف دار اشکنک بزانا کسان لوگ ہیں تو کا صفائی والا دیکھیں معاملات وقت تک بعض نادرائیوں مردم بے رکھی وائرس سے اثر چکانی سرم ابھی لوگا میں بھی چونے تو بنیادی لگتے چیز چیز صلاح سوچ کا داتو کریں سر جو مائکروبس استان ڈفرینٹ مائکروبس نہ کہ وائرس باقی مائکروبس استان بیکٹیریلز استان چونکہ درسوا نقصان دینے درسوا آلفیلنا جو اس نے ڈیزیز کاز نہ کرنا لہتے ہیں جو کہ اس نے آرفولنا ڈیزیز کاز کرنا تو آہانی واسطہ جو اس نے طرح جو اس نے ڈفرینٹ اسٹیپ ضروری گئے جیسا کہ ڈیکونٹیمنیشنز کرنی گئے لوگانا اما پینول سر شودی گئے کہ ادا تئی اما پرچ صاحب بھی بیتے یا پھر تئی اما کے سرپیس استان تی ٹیبل استیں تئی باقی چیز استان ای ڈیکونٹیمنیٹ کنی گیا اور اشیاء چے علاوہ تی ورگ استا ویل کوکڈ کنی گیا ویل کوکڈ مطلب اشن کے تو کہ تی مختلف کے ورگاں گوشت یا پھر سبزیاں تو کہ آہنا شر گرادے گو آلی ڈیفرنٹ جو اس نے مائکروبز آ میرن تے نو یورپین کنٹریز اے وڑا کہ آ سوچا کہ آنی نیوٹریشنل ویلیو ختم مبی تو ادا میں وڑے اگر نیوٹریشنل ویلیو ختم نبی پر دیکھیں ہمارا وائرس ہے کہ میں چکا کپی آئے گی علاج گندے تیرے مشکل نہیں تو اشیاء چے علاوہ آپا ما ورگا چی ساری بوائل بکنا مطلب گرم بکنا بورنتے ورگا ما شریع سارا کوک بکنا بورنتے اور جو اس نے چکانی بار بارا مطلب آئیجینی کنڈیشن خیال بکنا دستم بشوداں ورگا چی ساری اور جندے وتی صحت خیال بکنا سر یہ سٹیپ ضروری ہیں تاکہ ڈیفرنٹ جو اس نے انفیکشس ڈیزیز اچھ مردوں میں بچی بازوان ڈاکٹر صاحب لک منت شما مراگشات کے ناظرات ہی ہوں مہربانی کی شوں دیوانات کے جی شرف در ویکسینیشن والا اعلداری کرنا ویکسینیشن